السلام عليكم ورحمة الله تعالى وبركاته تلاميذي الأعزاء، إن شاء الله تكونوا بخير وفي صحة جيدة. كما وعدتكم في الفيديوهات السابقة أني راح نقدم لكم موضوع محتمل في امتحان الشهادة يكون يتحدث حول أمر راهن أو حدث راهن وحصري. كما تعرفوا الحدث الراهن في أيامنا هو كورونا فيروس، إذا جبت لكم موضوع يتحدث على كورونا فيروس، ولكن مش شرط أنه هذا النص اللي راح نقدمه لكم اليوم نفسه راح يكون في امتحان الشهادة. لا، فقط الهدف من هذا الموضوع وهذا النص أنه تكون عندكم أفكار وعبارات اللي تقدروا تستغلوها في حالة ما إذا كان الموضوع نفسه في امتحان الشهادة. كما تشوفوا هنا عندنا un texte avec des questions، يعني نص مع أسئلة. بداية راح نقراو نص نديروا له شرح مبسط وبعدها نروح نشوفوا مع الأسئلة. بسم الله. Alors que le coronavirus ne cesse de se propager dans le monde, de nombreux pays ont pris la décision de confiner leur population. La Chine a été l'un des premiers à appliquer cette mesure. Rapidement, des effets positifs ont été constatés sur l'environnement. Depuis que l'Italie est en quarantaine à cause du coronavirus, les milliers de touristes qui, en temps normal, envahissent les canaux ont disparu. Les bateaux à moteur ne circulent plus, ce qui a entraîné une forte réduction de la pollution, comme l'atteste le retour des poissons dans les canaux. En outre, dans de nombreuses villes du monde entier, les rues se sont vidées de leurs voitures et de leurs passants. Les usines ont fermé, de nombreux vols ont été annulés. Résultat, une baisse significative des émissions de dioxyde d'azote. Je suis certain que cette réduction coïncide avec le confinement, a commenté un membre de l'Agence spatiale européenne. Mais les répercussions inattendues de la pandémie sur l'environnement pourraient être de courte durée. À titre d'exemple, la Chine a commencé à rouvrir des usines, notamment dans la province de Hubei. Bon, هذا هو لو تكست تاعنا. كما تشوفوا هنا درت لكم تكست ادابتي. اذا هذا هو النص تاعنا. قبل ما نروحوا للشرح نتاع النص نشوفوا شحال عندنا من باراغراف. بون 1 2 3 و 4 راه عندنا 4 باراغراف. لازم قبل ما نفهم النص نعرف وين راهي الانترودكسيون، وين راه لو ديفلوبمون، وكذلك وين راهي لا كونكلوزيون. حنا كيما نشوفوا لو بروميي باراغراف سا دوا تيتر لانترودكسيون، دونك هي المقدمه. عندنا من بعد لو ديفلوبمون وعندنا لا كونكلوزيون. علاش لازم نعرف يعني وين راهي الانترودكسيون لا كونكلوزيون او لو ديفلوبمون؟ باسكو في التكست ارغيومونتاتيف كيما نعرفوا ولا التكست تكون عنده لا فيزي ارغيومونتاتيف، يعني يكون فيه دي زارغيومون. عاده لما يطلب مني اني نوجد لو تيم ولا لا تيز، يعني نعرف انه هادو زوج يكونوا في المقدمه. كذلك لي زارغيومون اي لي زيكزامبل عاده نلقاوهم في الديفلوبمون، وفي لا كونكلوزيون عندنا لا ريافيرماسيون دو لا تيز ولا تكون عندنا اون ايدي جينيرال. اذا راح نبداو في شرح النص. Alors que le coronavirus ne cesse de se propager dans le monde, de nombreux pays ont pris la décision de confiner leur population. هنا قال لك مع عدم توقف انتشار كورونا فيروس ولا فيروس كورونا، العديد من بلدان العالم اتخذت قرار بحجر الشعوب نتاعها. La Chine a été l'un des premiers à appliquer cette mesure. إذا الصين كانت من الأوائل اللي قاموا بتطبيق هذا الحجر. Rapidement, des effets positifs ont été constatés sur l'environnement. إذا بعد هذا الحجر بسرعة rapidement بسرعة يعني في وقت وجيز تم ملاحظة تأثيرات إيجابية على المناخ والبيئة. Depuis que l'Italie est en quarantaine à cause du coronavirus, les milliers de touristes qui en temps normal envahissent les canaux ont disparu. إذا قال لك منذ دخول بلد إيطاليا في الحجر الصحي بسبب فيروس كورونا، الملايين من السياح اللي كانوا يعني يجتاحوا هذه البلد في يعني الأيام العادية ولا في الأوقات العادية اختفوا تماما. Les bateaux à moteur ne circulent plus. البواخر كذلك توقفت عن العمل، ce qui a entraîné une forte réduction de la pollution، الشيء اللي سبب انخفاض كبير في التلوث. comme l'atteste le retour des poissons dans les canaux، وذلك يعني بملاحظة رجوع العديد من الأسماك إلى تلك القنوات اللي كانوا يزوروها السياح. En outre, dans de nombreuses villes du monde entier, les rues se sont vidées de leurs voitures et de leurs passants. يعني قال لك هنا في العديد من مدن
حول العالم، يعني الشوارع أصبحت خالية من السيارات، من الأشخاص العابرين. les usines ont fermé يعني المصانع تم إغلاقها. de nombreux vols ont été annulés يعني العديد من الرحلات الطيران يعني تم توقيفها. résultat والنتيجة كانت une baisse significative des émissions de dioxyde d'azote يعني كان انخفاض في معدل ثاني أكسيد النيتروجين. Je suis certain que cette réduction coïncide avec le confinement, a commenté un membre de l'agence spatiale européenne. هنا كان شخص يعني عضو في كما تشوفوا هنايا un membre de l'agence spatiale européenne يعني عضو في وكالة فضائية أوروبية علق على هذا الأمر وصرح je suis certain que cette réduction coïncide avec le confinement يعني حسب الرأي تاعو والمقولة تاعو أنا متأكد من أن هذا الانخفاض متزامن مع الحجر الصحي يعني لما حدث حجر صحي أو حجر منزلي لاحتواء هذا الفيروس يعني نتج عنه انخفاض في معدل التلوث. Mais les répercussions inattendues de la pandémie sur l'environnement pourraient être de courte durée. إذن هنا قال لك هذه العواقب الغير منتظرة من الوباء على المناخ والبيئة يعني قادرة تكون الفترة نتاعها جد محدودة وقصيرة. كما تشوفوا هنا الوباء هو وباء خطير ويؤدي يعني للموت وينتشر بسرعة كذلك يعني هو وباء معدي وينتشر بسرعة ولكن كذلك كانت عنده يعني تأثيرات إيجابية على المناخ بحيث أنه نتج عنه انخفاض في معدل التلوث. إذن هذه العواقب اللي تعتبر إيجابية راح تكون المدة تاعها جد قصيرة والسبب كما تشوفوا هنا اتيتر ديكزامبل يعني كمثال لا شين كومونسي ا روفغيغ دي زيزون يعني الصين بدأت في فتح المصانع تاعها في العديد من المناطق. إذن هذا هو النص نتاعنا. إذا كما شفتوا النص تاعنا يتحدث حول فيروس كورونا فيروس وكذلك يتحدث أنه بقدر ما هذا الفيروس خطير على البشرية إلى أنه ترتبت عنه نتائج إيجابية على المناخ والبيئة بحيث هذا الفيروس فرض علينا الحجر الصحي والحجر المنزلي وهذا الحجر يعني فرض علينا أنه نتوقفوا عن الخروج نوقفوا المصانع نوقفوا رحلات الطيران وهذا الشيء قلل من التلوث البيئي. إذا راح نروحوا نشوفوا مع لي كيستيون كما تشوفوا هنا compréhension de l'écrit أسئلة الفهم. نشوفوا لا بروميير كيستيون quel est le type de ce texte. إذا ما هو نمط النص. كما تعرفوا احنا خلال السنة درسنا يعني أنماط عديدة نتاع نصوص. درسنا لو تكست ديسكريبتيف اللي هو يعتمد على الوصف لا ديسكريبسيون. درسنا لو تكست ناراتيف اللي هو يعتمد على السرد يعني الكاتب يحكي لنا أحداث أو يسرد لنا أحداث. وكذلك درسنا لو تكست اكسبليكاتيف درت لكم في دروس نتاع لو بروجي 3 كيفاش نعرف لو تكست اكسبليكاتيف. لو تكست اكسبليكاتيف انه الكاتب يعطيني دي زانفورماسيون اون اكسبليكون يعطيني معلومات ويكون هو يشرح لي يعني معلومات مع شرح. هذا هو لو تكست اكسبليكاتيف. تبقى لنا في لا فيزي. احنا من قبل شفنا لا فيزي ارغيومونتاتيف. وقتاش تكون لا فيزي ارغيومونتاتيف لما يكون عندي باغ اكزومبل ان تكست اكسبليكاتيف الكاتب راه يعطيني دي زانفورماسيون اون اكسبليكون ويوظف لي دي زارغيومون باش يقنعني بالفكره تاعو. مادام عندي دي زارغيومون في النص تاعي اذا لا فيزي راهي ارغيومونتاتيف. دونك النص تاعنا اليوم ان تكست ولا لو تيب دو تكست اي اكسبليكاتيف ا فيزي argumentative. علاش explicatif parce que l'auteur راه يعطينا des informations en expliquant ou la visée argumentative parce que راه عندي des arguments في الديفلوبمون ومن بعد راح نروحوا نشوفوا les arguments. De quoi parle-t-on dans ce texte? De quoi parle-t-on dans ce texte? على ماذا نتحدث في النص؟ كما تشوفوا هنا الصياغة نتاع هذا السؤال يعني في كل مرة تختلف. السؤال هذا يبحث عن الموضوع وإحنا شفناه مرات عديدة لما يحب يعني يطلب منك ما هو الموضوع ولا يعطيك سؤال حول الموضوع يقول لك quel est le sujet abordé dans ce texte ou bien quel est le thème abordé dans ce texte. ولكن الصياغة ممكن تختلف كما تشوفوا هنا de quoi parle-t-on dans ce texte على ماذا نتحدث في النص. يقدر يقول لك de quoi s'agit-il
De quoi parle l'auteur? كامل هذه الأسئلة يعني بصياغات مختلفة تبحث على شيء واحد اللي هو الموضوع. إذا الموضوع تاعنا هو كورونا فيروس. إذا نشوفوا la troisième question. Relève dans le texte la thèse de l'auteur, les arguments. يعني قال لك أوجد في النص أولا la thèse de l'auteur الفكرة نتاع الكاتب et les arguments والحجج اللي وظفهم باش يقنعنا بالفكرة نتاعه. الفكرة توجور la thèse توجور عادة ما نلقوها في الانترودكسيون لأنه مرات تكون implicite مرات تكون explicite مرات تكون واضحة نلقوها مباشرة في الانترودكسيون ومرات تكون يعني غير واضحة لازم عليا نقرأ النص ونفهمه ونستنتجها. كما تشوفوا هنا الفكرة نتاع الكاتب راهي واضحة في مقدمة النص نعاودوا نقراو الانترودكسيون ونستخرجوها. Alors que le coronavirus ne cesse de se propager dans le monde, de nombreux pays ont pris la décision de confiner leur population. La Chine a été l'un des premiers à appliquer cette mesure. Rapidement, واش حدث؟ يعني بعد هذا الحجر واش حدث؟ Rapidement, des effets positifs ont été constatés sur l'environnement. تأثيرات إيجابية تم رصدها على البيئة ولا على المناخ. يعني هذه هي الفكرة نتاع لوتور. يعني من خلال الحجر الصحي وبسبب أو بفضل أنا نقول بفضل grâce à كورونا لأنه هذه التأثيرات الإيجابية على البيئة هي شيء يعني سبب إيجابي. Voilà. Donc هنا des effets positifs ont été constatés sur l'environnement. هذه هي الفكرة نتاع لوتور. نقدروا نقولوا des effets positifs ont été constatés sur l'environnement ولا نقدروا كذلك نقولوا des effets positifs ont été constatés sur l'environnement grâce à coronavirus. بفضل كورونا فيروس ولا بفضل فيروس كورونا لأنه هذه رانا نتحدثوا على سبب إيجابي راهي تأثيرات إيجابية على المناخ. إذا الكاتب لما عطانا لوتور لما عطانا هذه الفكرة من بعد راح للديفلوبمون للعرض وعطانا يعني أسباب اللي خلاته يستنتج هذه الفكرة. هو قال لنا أنه هناك تأثيرات إيجابية على المناخ من بعد عطانا الأشياء ولا الأمور اللي خلاته يقول أنه هناك تأثيرات إيجابية. يعني راح يقنعنا الآن بالفكرة نتاعه. إذن هادو هما les arguments. كما تشوفوا هنا le premier argument depuis que l'Italie est en quarantaine à cause du coronavirus, les milliers de touristes qui en temps normal envahissent les canaux ont disparu. Les bateaux à moteur ne circulent plus, ce qui a entraîné une forte réduction de la pollution. إذن هناك تشوفوا une forte réduction de la pollution. هذه هي le premier argument. Une forte réduction de la pollution. انخفاض كبير في معدل التلوث. Voilà. وعطانا هنا كذلك exemple. كوم كما تشوفوا هنا كوم أداة اللي نمدوها ولا اللي نستعملوها باش نعطو مثال. كوم l'atteste le retour des poissons dans les canaux. هذا عبارة عن مثال exemple. En outre, dans de nombreuses villes du monde entier, les rues se sont vidées de leurs voitures, etc. Le résultat, واش هي الريزولتا؟ Une baisse significative des émissions de dioxyde d'azote. هذا le deuxième argument. Donc on a le premier argument, une forte réduction de la pollution, comme l'atteste le retour des poissons, etc. On a le deuxième argument, une baisse significative des émissions de dioxyde d'azote. إذن هادو هما les arguments اللي استعملهم الكاتب وعطانا فيهم des explications كيفاش صراو يعني هاد les résultats كيفاش صراو عطانا يعني des explications عليهم باش يقنعنا بالفكرة نتاعو. إذا نروحوا la quatrième question كما تشوفوا هنايا répond par vrai ou faux أجب بصح أو خطأ. عندنا 3 phrases. La Chine est le seul pays qui a confiné sa population. يعني الصين هي البلد الوحيد اللي قام بحجر الشعب نتاعو. نو هنايا سي فو الإجابة خاطئة سي فو. علاش؟ باسكو كيما تشوفوا في الانترودكسيون هنايا في البروميي باراغراف de nombreux pays ont pris la décision de confiner leur population. إذا العديد من البلدان اللي قامت بحجر الشعوب تاعها ولكن الصين كانت من الأوائل كانت فقط من الأوائل. إذا الإجابة هنا خاطئة faux. Le coronavirus est une pandémie يعني فيروس كورونا هو عبارة عن وباء. إذا الإجابة صحيحة كما تعرفوا. La troisième phrase ce virus a augmenté la pollution يعني هذا الفيروس
زاد من التلوث هنا سي فو خطأ. علاش؟ باسكو عندنا هنا كما تشوفوا ce qui a entraîné يعني هذا الفيروس لما قمنا بالحجر الصحي إلى غيرها يعني هذا الأمر ترتب عنه une forte réduction de la pollution يعني ترتب عنه انخفاض كبير في التلوث. إذا هنا سي فو. كما تشوفوا هذه 3 كيستيون عندنا فو فري فو. 5 relève un mot de la même famille que confiné. أوجد في النص كلمة من نفس عائلة confiné. كما تعرفوا لي مو de la même famille هما دي مو من نفس العائلة يكون عندهم لو ميم راديكال. أصل الكلمة يكون نفسه فقط نكونوا زدنا له ان بريفيكس عفوا أو بيان ان سوفيكس. هنا راه عندنا الكلمة من نفس العائلة نتاع confiné راح نبحثوا عليها. كما تشوفوا هنا لو كونفينمون. لو كونفينمون عندنا كونفيني كونفينمون رانا زايدين له هنا ان سوفيكس. فوالا دونك هذا راه ان مو دو لا ميم فامي. relève dans le texte un adverbe de manière. Les adverbes de manière هما des adjectifs ونضيفوا لهم mon ou bien amont ou bien aimant باش نتحصلوا على الطريقة اللي نقوموا بها بالفعل. un adverbe de manière هو الطريقة اللي قمت بها بالفعل. كيفاش قمت بالفعل؟ par exemple نقول لك أنا je marche doucement يعني أنا أمشي يعني بتريث doucement يعني doucement هي الطريقة اللي كنت نمشي بها. دونك هذا هو المعنى نتاع adverbe de manière. les adverbes de manière عادة كما تشوفوا هنا عندنا rapidement عندنا l'adjectif rapide وضفنا له mon تحصلنا على un adverbe de manière. voilà بسرعة. إذن les adverbes de manière هما عبارة على des adjectifs ونضيفوا لهم mon لما يكون adjectif يعني عادي qui se termine avec e la voyelle e نضيفوا لها directement mon. لما يكون un adjectif au masculin نحولوه للفيمينا ونضيفوا له mon. لما يكون un adjectif qui se termine avec ant كيما méchant par exemple نحو هذيك ant à la place نتاعها نديرو a deuxième ent. ولما يكون عندنا un adjectif qui se termine avec ent كيما prudent نحو هذيك ant ونديرو في la place تاعها e deuxième ent. في الأيام المقبلة راح ندير لكم درس حول les adverbes de manière. donc rapidement هي راهي un adverbe de manière.